السلام عليكم ورحمة الله تعالى وبركاته جميعا عساكم بخير. دونك اليوم ان شاء الله حنديرو لو كور تاع physiopathologie du choc septique ou let's get started. Donc عندنا comme introduction le sepsis c'est quoi? Le sepsis c'est une réponse inflammatoire de l'organisme à une infection. Le but de la réponse est bien d'éradiquer le pathogène ou d'autre part de prévenir la dissémination systémique de cette infection. تما يحب يحاصرها ما يخليهاش elle se généralise في notre corps كاع. À partir du moment où cette réponse inflammatoire n'est plus localisée, une fois où le processus inflammatoire va échouer à condamner l'inflammation, l'invasion des germes va se produire. Le corps l'inflammation va se généraliser. Une cascade inflammatoire systémique va se produire avec un orage cytokinique, les cytokines. Il y a une production énorme de cytokines dans notre corps. Les conséquences sont une vasodilatation intense, réfractaire aux catécholamines. Elle résiste aux catécholamines. Parce que les catécholamines sont des puissants vasoconstricteurs. Une fois le choc septique sera, les vaisseaux sont insensibles aux catécholamines suite à une désensibilisation des récepteurs bêta-adrénergiques qui viennent dans les vaisseaux, associée à une altération endothéliale responsable d'une fuite capillaire. Parce que le germe, l'infection, elle va altérer ou bien elle va produire une hyperperméabilité de l'endothélium. L'endothélium, c'est bien l'épithélium des vaisseaux sanguins qui va induire une fuite de le sang les capillaires. Oui, mais on a des œdèmes. Donc, choc septique, c'est une réponse inflammatoire explosive, incontrôlée et inconsidérée à une infection sévère. Donc, on a maintenant des images qui stimulent la sévérité du choc septique. Bon, c'est incontrôlé, elle échappe au système inhibiteur de notre corps, parce que la réaction inflammatoire qui sera, le corps il balance la réaction inflammatoire, il y a des inhibiteurs de l'inflammation, des cytokines anti-inflammatoires. Par contre, il y a un choc septique, la réponse, les systèmes anti-inflammatoires vont être dysfonctionnels, ne vont pas fonctionner. Donc l'inflammation va être explosive, généralisée dans tout notre corps, inconsidérée à une infection sévère. On différencie le choc septique d'une infection sévère. Il y a des différences. Les différences de cas donc, le choc septique est une réponse inflammatoire incontrôlée, explosive à une infection sévère, je redis, à l'origine d'un trouble de l'oxygénation tissulaire. Aslan, quand on avait dit qu'on a le choc, l'état de choc en général, c'est un état d'hypoperfusion tissulaire d'où résulte une anoxie tissulaire. Les tissus en manque d'oxygène. Donc, dans le cas le choc septique, avec le manque d'oxygène, il y a l'infection suite à une infection, une réaction inflammatoire liée à un défaut d'extraction d'oxygène au niveau de la cellule. Véritable urgence médicale, le choc septique est une défaillance circulatoire aiguë responsable de perturbations hémodynamiques, métaboliques et viscéraux. 15% des patients sont admis en réanimation, mortalité d'ordre de 40% malheureusement. Même si la science a évolué, mais la mortalité est le choc septique très élevée. Donc, la fréquence du choc septique est en progression du fait de l'augmentation de la longévité, parce que l'insan كل ما l'espérance de vie تاعو تزيد كل ما يكبر في l'âge هيولي immunodéprimé. Du grand usage de traitements immunosuppresseurs, le point بالذات j'ai حوست عليه, j'ai compris que afin que le germe ما يصنعش un choc septique ou bien ما يصنعش une systématisation ou une كيفاش يقولوا انتشار تاع l'infection,
السيستم immunitaire لازم يكون très fort باش يلحق و il détruit هذيك l'infection في بلاصتها. دونك شغل قبل ما تنتشر une fois يكون le corps تاعنا immunodéprimé يولي ما يقدرش il va pas pouvoir lutter contre هذيك l'infection. donc elle va se systématiser ou bien باش يقولوا المهم تنتشر. des dispositifs invasifs باسكو علاش ولينا نستعملوا بزاف نديروا بزاف لي زامبلون نديروا ماشي لي زامبلون جون نخدموا بلي بروتيز هذوك زعما كيما اون رومبلاس اون ارتيكولاسيون اون بروتيز ميتاليك مثلا. هاد لي ديسبوزيتيف انفازيف en général même s'ils sont stérilisés mais يقعدوا فيهم des petits germes هكا لداخلهم هذوك لي ديسبوزيتيف ومن بعد هذاك لو جيرم رايح يتكاثر فوق هذاك لو ديسبوزيتيف انفازيف ومن بعد كل ما يتكاثر il va jeter des كيفاش يقولوا دي دفعات نسيت كيفاش يقولوها تاع دو بكتيري دون لو سون. تما دائما عندنا ان فوايي انفلاماتوار اللي هو هذيك لا بروتيز اللي الكور تاعنا ماش يقدر يبغى با لا ديتروير. تما تقعد دائما مصدر تاع البكتيريا هذاك لو بروتيز يقعد لا بروتيز تقعد دائما مصدر تاع البكتيريا. تما تمدنا دي انفلاماسيون très sévères. La fréquence des déficits en matière d'hygiène hospitalière تما كاين وين لوبيتال يكون فيه دي شغل كي تروح لوبيتال يتعدى بهاد لي مالادي. تما كي تدخل اوسبيتاليزي تلقى لوبيتال ماشي بيان كيفاش يقولوا stérilisé. تما tu vas attraper quelques infections très sévères. Donc les définitions, toujours dans les définitions, la réponse inflammatoire à l'infection est classée en phase de gravité croissante. Donc نقولوا les classements تاعها. عندنا نبداو اولا بسيرس c'est bien le syndrome de réponse inflammatoire systémique. هذه السندروم تصرى لي في كل حاله وين يكون عندي انفلاماسيون. تما الانفلاماسيون سواء حتكون مثلا كي يكون عندنا je sais pas une brûlure ou là يكون عندي une agression تاع كاش تيسو par n'importe laquelle je sais pas une nécrose تاع هذاك تيسو المهم اي agression اللي حتصرا في الكور تاعنا الكور تاعنا va développer une réaction inflammatoire اللي اسمها syndrome de réponse inflammatoire systémique à n'importe quelle agression. Donc في هذا لو سيندروم عندنا لي كاركتيرستيك سويفونت. عندنا لا تمبيراتور تكون يا كبيره على 38 دوغري تما تكون طالعه و بيان هابطه. دونك يقدروا يكونوا عندنا لي دو كا. عندنا لا فريكونس كاردياك تكون اوغمونتي اكثر من 90 par minute, fréquence respiratoire de 20 cycles par minute ou PaCO2 de 32 millimètres de mercure. Donc là la fréquence respiratoire راهي كبيره تما راهي زايده بزاف عندنا une polypnée و le PaCO2 راهو ناقص تما عندي hypocapnie. هادو سي بيان الكور تاعنا كي يكون عندك un trouble circulatoire ولا يكون عندنا un déficit في لا فوليمي ولا الكور تاعنا واش يبدا يدير يسيي il compense هذاك لو trouble circulatoire il le compense par la polypnée. تما يبدا يزيد يدير hyperventilation exactement يدير hyperventilation وبعد كي يدير hyperventilation البي سي او 2 تما حيخرج بزاف تاع السي او 2 يمد لي اون هيبوكابني. تما البي سي او 2 حتنقص سويت على l'hyperventilation اللي دارها لو كور تاعنا. حيكون عندنا تاني un taux élevé de leucocytes اللي هما les cellules les globules blanches في notre sang. هادو كاع les critères باش نقولوا بلي عندنا une syndrome de réponse inflammatoire systémique. كي نلقاو هاد les indications نقولوا بلي صاريه une réponse inflammatoire في notre corps mais ça ne définit pas le كيفاش يقولوا l'évocateur تاع هاد la réponse. تما ما نعرفوش واش من étiologie elle va pas nous orienter à l'étiologie. C'est une réponse inflammatoire systémique ça sera dans plusieurs cas. Une fois يولي عندي une infection تما la cause نعرف بلي la cause تاع هذيك l'inflammation c'est bien une infection mais يوليش اسمها syndrome de réponse inflammatoire systémique c'est bien يولي اسمها un sepsis. تما le sepsis c'est une syndrome de réponse inflammatoire systémique en relation avec une infection تقدر تكون virale ou bien bactérienne mais احنا اللي نركزوا عليها في le choc septique c'est bien l'infection bactérienne.
Donc on a un autre stade, c'est sepsis ou bien syndrome de réponse inflammatoire systémique, c'est le même stade. Juste le sepsis, c'est bien l'étiologie تاعو حتكون une infection. Stade les morts, c'est bien un sepsis sévère. Sepsis sévère, elle est associée. C'est un sepsis associé à une hypotension répondant au remplissage vasculaire. C'est qu'on a une hypotension, avec l'hypotension artérielle qui a un remplissage vasculaire, c'est bien qu'il y a une perfusion, زيد لهذاك البنادم الدم تتكوريجا هذيك l'hypotension. Elle est bien bon et ou تما قادرة تكون قادرة لا dysfonction d'au moins d'un organe. On a encéphalopathie septique, syndrome de détresse respiratoire, on a le poumon, on a le cerveau, on a le rein, dysfonction de le rein, ou bien on a une acidose métabolique inexpliquée, hypercalémie. On a une acidose métabolique expliquée, on a une cause اللي نعرفوها. هاد l'acidose حتكون inexpliquée. ما عندهاش une cause من قبل، ما نعرفهاش la cause تاعها. Ou bien associée à une hypercalémie. Hyperlactatémie, l'augmentation du taux de lactate dans le sang. Un DCIVD, syndrome de coagulation intravasculaire disséminée. Une hypercoagulation, une formation de cailloux sanguins partout dans notre corps, disséminée, donc à la circulation. Qui connaît au moins les organes, les dysfonctions des organes associées à une hypotension qui répond au remplissage. تما كي نزيد له الدم لهذاك البنادم هذيك الهيبوتنسيون رايحه تتسقم نسموه ان سيبسيس سيفير. اون باك ستاد لي موراه ستاد الوحش كيما يقولوا عندي ان شوك لو شوك سيبتيك ليطا دو شوك. عندنا سي ان سيبسيس سيفير تما نفس لو كا تاع سيبسيس سيفير on ajoute برك une hypotension malgré un remplissage vasculaire adéquat. تما ne répond pas au remplissage. même هذاك البنادم نزيدوا له الدم مثلا نزيدوا له perfusion دم ولا ماشي دم نزيدوا له السيروم mais ça n'améliore pas l'état تاع هذاك البنادم et ou la nécessité d'utilisation de drogues vasoactives. تما on sera obligé à l'administration des catécholamines ou bien des drogues vasoactives باش نقدروا نطلعوا شويه هذيك l'hypotension. تما l'hypotension ne sera pas corrigée par le remplissage, elle sera corrigée par les drogues vasoactives ou bien les catécholamines, toujours associées à une dysfonction d'au moins un organe. تما الفرق بين choc septique ou sepsis sévère, c'est bien le choc septique ne répond pas au remplissage, le sepsis sévère répond au remplissage. Otherwise, c'est les mêmes. Donc, critères de dysfonctionnement d'organes. Donc, on a dysfonction respiratoire, PaO2 قل من 300. Donc, on a une anoxie tissulaire ou la anoxie. يقولوا je sais pas, anyway. On a dysfonctionnement rénal, on a la créatinémie أكثر من 20 mg par litre. La créatinine, c'est un indicateur de la fonction rénale. Normalement, elle sera éliminée par le rein. Qui تطلع في الدم donc une dysfonction rénale. Le rein ما راهوش éliminer la créatinine, c'est non fonctionnel. Donc au x2, le taux va être x2. On a oligo-anurie. Hépatique, on a les transaminases x2. Les transaminases, c'est bien des enzymes hépatiques. Une fois qu'ils circulent au الدم زيادة نعرفوا بلي عندي les cellules تاع le rein les cellules تاع le foie ماهمش fonctionnelles. تما عندي كيفاش يقولوا la fuite تاع les transaminases من le foie vers la circulation sanguine. C'est un indicateur de malfonctionnement hépatique. La bilirubine, c'est bien un produit de dégradation de l'hémoglobine. Il dégrade la flarate. Après, il sera transporté vers le foie. Le foie, il va éliminer la bile. Une fois que la bilirubine est dans le sang, c'est un indicateur que le foie ne fonctionne pas. Et c'est un indicateur que le foie mange. On a l'hémostase, نشوفوا les NR ou bien TP. TP c'est bien le taux de thrombine. La thrombine c'est un facteur de coagulation. تما كي يكون زايد في الدم تما عندي une hypercoagulation. تما راهي la coagulation بزاف. Les plaquettes
اون فوا يكونوا عندي دي بلاكيت ديمينوي تما هذيك لي بلاكيت راهم تكونسوماو في لا كواغولاسيون باسكو لو داك لو ترومبوس سera formé de plusieurs protéines de plusieurs protéines من بيناتهم لا فيبرين لي بلاكيت تما لي بلاكيت اون فوا يكون عندي اون هيبر كواغوبيليتي تما لو سون تاعنا راهو كواغولي بزاف حي كونسومي لي بلاكيت وحينقصوا لي بلاكيت ويمد لنا ديمينيسيون تاع لي بلاكيت سي اي في دي سي بيان سيندروم لا coagulation intravasculaire disséminée اللي درنا عليها من قبل تما يولي عندي دي ترومبوس بارتو دون لو كور سيريبرال غلاسكو هادي جي نسيت وشنوها دونك نكتبها لكم في كومونتير دونك هنا لكم ديفينيسيون كبيره باش نشوفوا en général vue d'ensemble كما يقولوا عندنا l'infection une fois bon le CIR c'est bien le syndrome de réaction inflammatoire systémique هيكون عندنا des inflammations كيما le pancréatite تاع كاش organe inflammation تاع كاش organe عندنا trauma تسمى كي يصير لنا اون اغريسيون زعما مثلا تجرحنا في لابو مثلا تجرحنا مثلا جرح كيفاش يقولوا جرح جو سي با جرح في لابو مثلا ولا دي برولور يصرا فيهم اون رياكسيون انفلاماتوار سيستيميك اون فوا هاد لا رياكسيون انفلاماتوار سيستيميك سرا كوزي بار اون انفيكسيون حنسموها لو سيبسيس دونك هاد الدائره مع هاد الدائره يتلاقاو في هذا الموف كلير ومن بعد عندنا لو سيبسيس اون فوا Bon, on a le sepsis une fois il est associé à une hypotension. هذيك l'hypotension est associée et ou تما قادرة تصير قادرة non une dysfonction d'organes تما يكون عندي dysfonction تاع le rein ou bien le foie ou bien نسموه un sepsis sévère. ou sepsis sévère la différence là le choc septique c'est bien le sepsis sévère va répondre au remplissage تما هذيك l'hypotension on peut la corriger par du remplissage تما نزيدوا له هذاك البنادم du sérum تطلع له la tension normale بصح لو شوك سيبتيك ميم نزيدوا لهذاك البنادم لي بيرفوجن ماش يطلع له يقعد دائما اون هيبوتونسيون نولوا لازم نزيدوا له دي كاتيكولامين او بيان دي اجون فازو اكتيف باش يطلعوا له لا tension شويه. Donc, on a vers de nouvelles définitions. Donc, à de nouvelles définitions, sepsis, c'est bien dysfonction d'organes secondaire à une réponse inappropriée de l'hôte envers une infection. On oublie le CIR, c'est une réponse appropriée. On a بدلوا les définitions. Quand on regarde que les sepsis, c'est bien un CIR d'étiologie infectieuse. Mais maintenant, donc, le sepsis, c'est une dysfonction d'organes secondaire à une réponse inappropriée de l'autre envers une infection. C'est bien qui le corps il va répondre, il va exagérer la réponse, il va induire des lésions dans les organes. Donc, on a le CIR, c'est bien une réponse appropriée. On oublie le sepsis sévère. Donc, on a nouvelle définition du sepsis, score SOFA de Ktermen 2. C'est quoi le score SOFA? Donc, on y donc le score SOFA, c'est bien c'est mon second show organ failure associate assessment. C'est ma واش عندك donc هاد le SOFA وشنو c'est bien bon I switched donc هاد le SOFA c'est bien des كيفاش يقولوا un score هاد le score يجيبوه من هاد اللي عندنا شغل دي كريتير اللي هما PaO2 Glasgow coma score عندنا MAP ou vasopressor requirement عندنا bilirubin bon platelets اللي هما les plaquettes créatinine ou urine output هادو كاع لي كريتير دونك على حساب هاد لي كريتير اون فا كلاسي هاد لو سكور حيكون عندنا ان سكور مثلا كي يكون عندي لو سكور 2 حيكون عندي بي او 2 قل من 300 غلاسكو من 10 ل 12 دونك على حساب كل سكور على حساب ليطا تاع هاد لي كريتير نمدو ان سكور اون فوا يكون عندك ان سوفا اكثر من 2 لو سكور بلوس غران ou plus ou égal à 2 هيكون عندي un organ dysfunction يعني عندي un dysfonction d'organe هذا ما كان سي بيان هذا هو لو سوفا دونك قال لك باش نقولوا بلي رانا اون شوك سيبتيك لازم تكون لو سوفا تاعنا اكثر من زوج باينه هاد لو سوفا اكثر من زوج va refléter un dysfonction d'organe
عندنا نوفيل بون هنا نقولوا ماشي شوك سيبتيك، هنا باش نقولوا عندنا ان سيبسيس. بون سيبسيس سيفير هذا نحاوها لو تيرم هذا نورمالمون، دونك ولينا نقولوا غير سيبسيس. باش نقولوا بلي عندنا ان سيبسيس لازم يكون عندنا سوف اكثر من زوج و كي ريفليت ان ديسفونكسيون دورغان. وباك عندنا نوفيل ديفينيسيون دو شوك سيبتيك، عندنا لي كريتير تاع لو سيبسيس، تما يكون عندي هاد لو سوف اكثر من زوج، فازو بريسور اكثر من هذه باش نشرحها لكم ما نعرفش لي زابريفياسيون، مي لازم عندي باش بور مانتونير اون بريسيون تاع 65 ملم دو ميركور لازم لي دي فازو بريسور. تما باش هاد البنادم نطلعوها له غير 6 66 65 لازم لي دي فازو بريسور. J'espère que فهمتوني. تما لازم باش ندير باش pour maintenir une pression artérielle égale ou plus grande تاع على 65 لازم لي فازوبريسور. تما كون ما نديروش لي فازوبريسور هذه لا طونسيون تاعو حتحبط قل من واش راهي هابطه. عندنا لاكتاتيمي اكثر من 2 مليمول مالغري لا كوريكسيون دو نيبوفوليمي، تما مالغري لو رومبليساج. تما هادو كاع لي كريتير كي يتلاقاو كاع نقولوا بلي هاد البنادم او اونيت هاد شوك سيبتيك. جون نعاود نرفورميلي جيماجين. دونك عندي سيبسيس بدلو دوكا les nouvelles définitions. Donc on a sepsis, c'est ma dysfonction d'organes secondaire à une réponse inappropriée de l'hôte. Dysfonction d'organes لازم يكون عنده le score SOFA أكثر من زوج. شرحتو le score SOFA c'est quoi. Choc septique لازم يكون عندي sepsis plus utilisation de vasopresseurs pour maintenir une pression artérielle de 65 mm de mercure. On a lactatémie de 2 mmol, c'est hyperlactatémie, malgré la correction de l'hypovolémie, malgré l'administration de liquide. Même si le bnadem zidna les liquides, il ne répond pas. On connaît là en choc septique. On a les définitions, on a la bactériémie, présence d'une bactérie vivante à l'hémoculture en rapport avec un passage éphémère du germe dans le sang. تما كي نديرو مثلا اون نيموكولتور نحولو بنادم هذاك الدم نلقاو فيه دي بكتيري، تما نلقاو فيه البكتيريا لداخل نديرو ايموكولتور تما تكاثر تاع هذوك الخلايا نلقاو البكتيريا لداخل. اون باك اون فوا présence d'un organisme vivant au niveau du sang, 3 hémocultures positives séparées chaque fois d'au moins 1 heure. تما نقعدوا هذاك البنادم نحولو 3 fois sans الدم les 3 prises de sang séparées par 3 et par 1 heure 1 heure 1 heure en rapport avec un passage. تما كل ما نحولو الدم نلقاو فيه توجور هذيك لا بكتيري، كل ما نحولو الدم نلقاو لا بكتيري هذيك en rapport avec un passage répété du germe dans le sang. تما هذاك لو germe ماشي جات خطره وحده ولا او يضل يسيركولي dans le sang à partir d'un foyer infectieux persistant. تما كي يكون عندي زعما مثلا اون اندوكارديت ولا زعما اون ليزيون اللي على بالي بلي كاينه هذيك لا ليزيون نقول بلي عندي اون سيبتيسيمي. بصح كي ما تكونش عندي هذيك لا ليزيون شغل ما يكونش على بالي بلي كاينه اون ليزيون دون لو كور زعما اون ما باش انا انفيكسيون كيما قالوا هنا اندوكارديت مثلا نقولوا اون بكتيريمي. تما بكتيريمي بريزونس تاع لا بكتيري وحدها، سيبتيسيمي بريزونس تاع لا بكتيري افيك اون ليزيون دارتها هذيك لا بكتيري. J'espère que c'est clair. Donc عندنا les facteurs de risque، عندي les terrains تما البنادم فاكتور لي à la personne هذيك. عندنا لاج اكثر من 56 سنه، mauvais état général، immunodépression تما l'immunité تاعو راهي ضعيفه، لو كور تاعنا ماحش يقدر يلوتي contre les germes d'une façon appropriée. les germes حيديروا invasion dans le corps ويديروا لنا un choc septique. pathologie chronique كيما الجابيت ومنا كاع ils vont contribuer à aggraver l'état تاع le choc septique. عندنا malnutrition، عندنا les traumatismes، عندنا les traitements antérieurs. تما هادو تاني لي فاكتور دو ريسك ماشي لي تريتمون تاع شوك سيبتيك، هادو لي فاكتور دو ريسك تاني. عندنا دي زونتيبيوثيرابي. لونتيبيوثيرابي البروف كي تمدلو البنادم انتيبيوتيك صح يكون نورمال يبرا في هذيك الانفيكسيون اللي صارت له في هذيك لو مومون، مي هذاك البنادم يتافي بلا جو هادوك لي زونتيبيوتيك رايحين ياثروا على لا فلور انتستينال تاعو. تما البكتيريا تاع الانتستين تاعو حيكونوا بلو فيبل، تما حيولي عرضه للبكتيريا اللي يجوا من برا.
تما البكتيريا نورمالمون لا فلورا انتستينال فالوتي كونتر ال لا فلورا انتستينال راهي عيانه تما هذيك البكتيريا قادره دير لك ان شوك سيبتيك عندنا دي كورتيكوثيرابي immunosuppresseur et la chirurgie. La chirurgie علاش باسكو كي زعما في لو بلوك مثلا كي يفتحوا هذيك لا بيرسون كيف عندنا لو بلوك تاعنا ميم il est stérilisé مي كاين ان ريسك دانفيكسيون كاين لي بكتيري في الهواء قادره هذيك لي بكتيري تدخل دير لنا اون انفيكسيون سيفير. دوكا حندوزو لا فيزيوباثولوجي تاع لو شوك سيبتيك. Donc, la physiopathologie du choc septique résulte de l'invasion de l'organisme par des agents infectieux, bactéries gram-négatives, gram-positives, champignons, virus, et complexes. Elle fait intervenir plusieurs systèmes. Elle a des systèmes humoraux et des systèmes cellulaires. Elle a les cellulaires, activation cellulaire, elle a les macrophages, leucocytes, plaquettes, cellules endothéliales. Elle a activation humorale, complément, coagulation, protéase. علاش l'organisme تاعنا واش حيدير دونك pour simplifier عندنا la réponse de l'organisme راح نكمل باك نديسيني نولي je résume tout dans un dessin. Donc عندنا la réponse de l'organisme à l'agression bactérienne est innée تما elle est spontanée غير يدخل لو جيرم الكور تاعنا حيدير une réaction n'importe quel germe حيكون الكور حيرياجي. Donc, on a la phagocytose par les polynucléaires neutrophiles et les macrophages. Parce que les macrophages, ils savent que c'est un agent pathogène, ils vont le phagocyter. Ils vont dégrader, c'est pas l'objet de notre cours. On a la réaction inflammatoire visant à détruire les agents infectieux. C'est la réaction inflammatoire en elle-même, elle est destructive. Tu vas tuer le germe, tu vas Yes. On a la coagulation associée à une inhibition de la fibrinolyse. La fibrinolyse, c'est un inhibiteur de la coagulation. Le corps va déclencher la coagulation ou va inhiber les inhibiteurs de la coagulation. Il va amplifier la coagulation. Pour piéger les germes. Le corps va les germes circuler. Je vais former des cailloux. Les cailloux vont piéger le germe. Pour limiter l'extension de l'infection, on a l'immunité humorale, synthèse d'immunoglobulines par les lymphocytes B et les cellules cellulaires lymphocytes T. C'est les mécanismes de notre organisme qui introduit un germe. Donc, on a je vous qui l'agent pathogène ou علاش stimuler هادو. Donc, on a la bactérie ou l'agent infectieux qui dans notre corps ou les bactéries. Surtout les bactéries gram-négatives. Les bactéries gram-négatives sont les plus néfastes dans le corps. Bon, les bactéries qui peuvent donner des chocs septiques, mais le plus fréquent, c'est bien les bactéries gram-négatives. Qu'est-ce que la bactérie donne des endotoxines. هذوك l'endotoxine واش تروح دير تروح les cellules épithéliales elle va les léser des lésions هذيك les lésions تاع les cellules épithéliales تمدلنا des médiateurs les médiateurs les genre c'est pas la place باش نذكروا اسمهم mais من بينهم les leucotriènes et les prostaglandines هذوك les médiateurs cellulaires واش يروحوا يديروا bon هذه طريقه من الطرق اللي دير بهم اللي تاكتيفي بهم la bactérie le corps تاعنا mais كاين plusieurs طرق من بينهم هذيك la réaction تاع antigène anticorps تما ماشي غير هادو ماشي غير هاد لا فاصون دونك عندنا هادوك لي ميدياتور واش يروحوا لي سيلول immunitaires مختلف لي سيلول immunitaires كيما لي بولينوكليير نوتروفيل لي ماستوسيت يروحوا هذوك ياكتيفيو هاد لي سيلول هذوك لي سيلول حيمدوا لي دي ميدياتور انفلاماتوار ولا حيسكريتيو لي دي سيتوكين تما حيمدوا لي مثلا l'histamine les leucotriènes حيمدوا لنا دي prostaglandines حيمدوا لنا l'IL1 IL6 هادو كاع c'est bien des médiateurs inflammatoires les TNF هادو كاع c'est bien des médiateurs inflammatoires اللي حيسكريتيوهم les cellules immunitaires suite à la stimulation تاع اللي دارتها هذيك لا بكتيري ومن بعد هاد les médiateurs cellulaires واش يروحوا يديروا كيما مثلا l'histamine واش تروح دير l'histamine تروح للندوتيليوم
elle va induire une vasoplégie. تما واش دير l'endothélium دير لنا une شغل تعرض لنا le vaisseau bon vasoplégie تما une vasodilatation. هذه من جهه دير لنا ثاني vasodilatation علاش pour augmenter le flux sanguin. باسكو علاش هي في الصح تكون عندي انفلاماسيون تما الكور تاعنا واش يحب يدير il va solliciter le plus grand nombre de cellules تاع le sang même les cellules les globules rouges et les globules blanches باسكو علاش عنده انفلاماسيون تما يحوس il va combattre تما واش يدير يجيب لي سولدات تاعو من بلايص واحد اخرين لهذيك البلاصه اللي فيها الانفلاماسيون تما elle va faire une vasoplégie pour augmenter le flux sanguin هدير لي une augmentation de la perméabilité sanguine علاش pour permettre les cellules اللي راهم في الدم يخرجوا le foyer inflammatoire باش يقدروا يكومباتيو باسكو l'inflammation تصرى في les tissus conjonctifs تما برا le vaisseau sanguin تما les cellules لازم يخرجوا من لو فيسو سونغان للبلاصه اللي حيديروا فيها الانفلاماسيون تما قلنا بلي هاد ليستامين لي كوتريان تو حيديروا لنا اون فازو ديلاتاسيون علاش حيديروا لنا فازو ديلاتاسيون حيكتيفيو لي الان او سينتاز اللي هو لو اسمو الان او راح لي اسمو الاكسيد نيتريك Yes, normalement. L'oxyde nitrique synthase va activer l'oxyde nitrique synthase. L'oxyde nitrique synthase va stimuler l'hypersécrétion de l'NO. Le NO, c'est bien un puissant vasodilatateur. هذا ال NO هو اللي حيدير لي هاد لا فازوبليجي induite la synthèse تاعو حتكون induite par l'histamine bon les différents médiateurs اللي حيسكريتيوهم les cellules. Donc هكا هضرنا على الفازوديلاتاسيون اون باك كي لا بيرميابيليتي سانغين حتزيد واش يدير الدم il va fuir تصنع ترانسوداسيون تاع الدم تما il va fuir دي كابيلار لبرا ترانسوداسيون يعني يخرج بالدم بلي سيلول بلي بروتيين ماشي كيما اكسودا معناتها يخرج غير البلازما دي بروتييني اكسودا ترانسودا معناتها يخرج كلش سي اوديم تصنع اون اوديم ان اوديم on a un œdème, mais œdème de type exudat. En bac, هذه من الجهة تاع la vasoplégie تما واش يصرى ليه mettez en tête que normalement هاد les phénomènes راهم يصراو في toute inflammation بصح qu'est-ce qui diffère في شوك سيبتيك سي كو هاد لي فينومين ما يقعدوش زعما مثلا عندي اون انفيكسيون زعما تاع لو بايش انا لو فوا ولا عفسه هكا دونك نورمالمون هاد الفينومين اللي صرا دوكا راهم يصرا غير في لو فوا بصح اون فوا هذيك l'infection va déborder تما خلاص elle va échapper من الكونترول تاع الكور تما واش يصرا هاد الفينومين يولي يصرا partout dans le corps تما بلا سبا يولي يصرا مثلا لو بيي مثلا ما عنده حتى علاقه بالانفيكسيون يولي يصرا فيه هاد لو فينومين تما هاد لا رياكسيون انفلاماتوار او ليو باش تولي بينيفيك سي بيان باش تحارب هذاك الانفيكسيون هذيك هتولي نيفاست باسكو راهي بارتو راهي صاريه بارتو هكا وهاد الحاله تاع لا فازوبليجي تما لو سون تاعنا لي فيسو تاعنا حيكونوا ديلاتي ومن بعد كي لي فيسو كي حيكونوا ديلاتي هتحبط لي لا ريزيستانس فاسكولير ديزوم هكا نحي زوم ديلاتي تما لي ريزيستانس فاسكولير سيستيميك حيحبطوا ومن بعد اون فوا لي ريزيستانس فاسكولير سيستيميك يحبطوا حيحبط لي لا بريسيون ارتيريال parce que la pression artérielle est égale le débit cardiaque fois les résistances vasculaires fois les résistances vasculaires systémiques une fois هادو يحبطوا هادي رايحه تحبط une fois la pression artérielle رايحه تحبط تمد لي une hypoperfusion sanguine parce que علاش الدم يولي ما يلحقش لي فيسو il va شغل يجي après stagner هنا و c'est bon ما يوليش يسيركولي parce que la pression artérielle هي اللي تمد لي la distribution تاع le débit cardiaque على les tissus كاع كي تحبط لي la pression artérielle le débit cardiaque رايح la perfusion تاع les tissus رايحه تحبط هذه من جهه التاثير تاعها على la pression من جهه اخرى
حتاثر ليه باسكو علاش عندنا لو سون قلنا راهو يصيروا ترانسوداسيون تما راهو يخرج من لي فيسو لبرا باسكو علاش لا بيرميابيليتي فاسكولار زادت اون فوا لو سون يحبط حتمد لي اون هيبوفوليمي. l'hypovolémie bon ماش تكون très importante كيما في الشوك hypovolémique مي حيكون عندها ان امباكت باسكو علاش لو سون تاعنا نبرديو دو سون hypovolémie hypovolémie relative ومن بعد تولي relative تما في هذيك البلاصه ومن بعد تولي hypovolémie générale. j'espère que vous ما تبحرتوش باسكو هضرت شويه مخلطه. donc ces cellules activées non. Les agents infectieux stimulent les éléments cellulaires tels que le macrophage polynucléaire, les plaquettes, activent le complément. كيف هنا ما هضرناش على الكومبليمون مي كيف le complément حيدير كيف les éléments du complément كيما CA3 et C3A l'axe C3A et C5A كيف حيكون عندهم action vasodilatatrice et vasodilatatrice هذا ما كان حيكون عندهم اكسيون vasodilatatrice تما كاع هادو لي ميدياتور تاع الانفلاماسيون رايحين يشاركوا دو فاصون اون دو او اوتر باش يبدلوا لا بيرميابيليتي فاسكولار. En bas, ces cellules activées libèrent de nombreux médiateurs intermédiaires. On a les prostaglandines, leucotriènes, histamine, radicaux libres, PAF. Pour les PN et les prostaglandines, تما هادو قاع تليبيريهم لي بولينيكليير نوتروفيل. عندنا prostaglandine, histamine, la protéine PAF pour les plaquettes. كما قلنا هذا وين لي ديفيرونت سيلول تاع الاورغانيزم تاعنا رايحين كل وحده فيهم حتليبيري les médiateurs les تمرفت libérer يعني elles vont être stimulées. Ces médiateurs vont être responsables des phénomènes observés au cours du choc septique. عندنا la vasoplégie اللي قلنا عليها ديرها l'histamine les leucotriènes كاع تقريبا كاع لي هادو لي بروتيين اللي حيتسكريتاو كاع حيديروا لنا vasoplégie suite à l'hypersécrétion تاع NO. hyperperméabilité capillaire تما la vasoplégie plus هاد les médiateurs هادو رايحين يروحوا les cellules ils vont modifier les jonctions serrées qui vont lier les cellules épithéliales هذيك لا جونكسيون ما تولي سيري وباك les cellules حيتباعدوا جو يولي بيناتهم فراغات هذوك الفراغات حيخلوا الدم يجوز. en bac دوك نشوفوا هنا بون هذا سي ان ريكابيتولاتيف. عندنا لاجون انفيكسيو يدخل بون اولا il va altérer لا باروا بون حيكون عندنا زوج طرق تاع التعارف تاع لاجون انفيكسيو قادر يتعرفوا عليه دو فاسون ديريكت تما لي سيلول تاع ليمونيتي تاعنا هما اللي يعرفوا لاجون انفيكسيو من بعد يبداو يديكلونشيو لا كاسكاد انفلاماتوار هذيك مي قادر هو كيما شرحت لكم هنا يفا ليبيري دي زوندوتوكسين هذوك لي زوندوتوكسين فون ليزي ليبيثيليوم كابيلار باك ليبيثيليوم كابيلار il va sécréter des médiateurs هذوك لي médiateurs qui vont induire la cascade. عندنا les médiateurs cellulaires macrophages polynucléaires plaquettes عندنا libération des médiateurs intermédiaires prostaglandine leucotriène histamine radicaux libres protéine PAF. دونك عندنا effet clinique observé تما على حساب كل حاجه تليبيرا حيكون عندنا ان effet clinique. Donc عندنا les cytokines هما c'est des protéines qui vont jouer un rôle majeur dans la physiopathologie du choc septique, notamment TNF et l'interleukine 1. C'est les plus caractéristiques de les cytokines, c'est bien TNF alpha, tumor necrotic factor, necrosis factor, and l'interleukine 1. هاد ال TNF alpha مثلا est un polypeptide libéré par les macrophages. C'est TNF alpha libéré le macrophage. Il reproduit la plupart des effets de l'endotoxine libérée par les bactéries gram négatives. تما هذا ال TNF هذا TNF alpha و l'IL1 bon نبدلهم هنا. دونك عندي TNF alpha et IL1 هادو الزوج يستيموليو نفس ليفي تاع لوندوتوكسين تما يروحوا ils vont léser اسمها لا باروا فاسكولير. وتاني حاجه واحده اخرى اللي حيديروها حيروحوا ليبوتالاموس
le centre régulateur تاع la température ولا centre de thermorégulation. واش حيديروا له يبدلوا لنا الترموستات تاع الكور. تما لو كور تاعنا نورمالمون ريغلي 36. تما لو كور تاعنا يخدم دائما باش يريغلي درجه الحراره تاعو ماشي 36 37. تما لو ترموستات تاعنا راهم ريغلي على 37. هادو تي ان اف الفا اي ال 1 واش يروح لهذاك ليبوتالاموس يبدل الترموستا يا يطلعوا تما يرجعوا زعما مثلا سي با 39 ولا اللي حتمد لي اون فيevre ولا حينقص له تما يرجعوا مثلا 36 ولا حاجه هكا يمد لي هيبوثيرمي. على بها نلقاو en général les infections seront associées à une fièvre ou bien une hypothermie. قلناها هذه في الديبي باسكو علاش هادو لي ميدياتور سيلولار حيأثروا لي على ليبوثالاموس يأثروا لي على لو تيرموستات تاع الكور يعني لا تhermorégulation تاع notre corps. دوكا عندنا les modifications de la coagulation. دونك عندنا l'action directe parotoxine. قلنا قبيل هادوك لي توكسين ولا لي زوندوتوكسين اللي حيروحوا ديريكتومون لا paroi endothéliale تما action directe parotoxine ou indirect médiateur inflammatoire. تما les médiateurs inflammatoires هما تاني رايحين يديروا هاد ليفي. Des agents infectieux au niveau de la surface endothéliale se traduit par donc la génération de la thrombine consécutive à l'exposition du facteur tissulaire à la circulation sanguine. C'est moi aussi ça. Donc l'endotoxine هذا اللي دخل يروح il va induire في notre paroi cellulaire هذه il va induire l'expression تاع le facteur tissulaire. Donc عندنا facteur حنقص نديرو هكا facteur tissulaire. هاد لو فاكتور تيسولار كي يبدا يسيركولي في الدم واش حيروح ياكتيفي لو فاكتور دو كواغولاسيون نيميرو اللي ما نعرف نقراه. Donc le facteur de coagulation il va interagir avec ce facteur de coagulation activé qui circule dans le sang. On back le facteur qui interagit avec le facteur tissulaire va activer un autre facteur de coagulation le facteur de coagulation 10. هذا facteur de coagulation 10. هذا le facteur de coagulation 10 رايح يمد لي لا thrombine. La thrombine تكون sous forme de prothrombine. هو حيروح لهاديك لا بروثرومبين يرجعها لي ترومبين. هاد لا ترومبين واش رايحه دير دونك لا ترومبين دونك ندني هنا دونك عندي فورماسيون دو لا ترومبين هادي واش دير عندنا دو فيبرينوجين يعني تحوله لي تجي هاد لا ترومبين هنا تحوله لي اون فيبرين. لا فيبرين هذه هي اللي رايحه دير لي لا كواغولاسيون سانغين. سي اون بروتيين اللي حدير لي لا كواغولاسيون سانغين فورماسيون دو كايو. La formation de thrombine provoque alors la conversion du fibrinogène en fibrine, stimule aussi la production endothéliale de l'activateur tissulaire du plasminogène. Donc هذه لا ترومبين حتروح هنا دير لي تتحول الفيبرينوجين ان فيبرين من جهه واحده اخرى تروح لهاد لي سيلول واش دير لهم تقول لهم اخدموا لي لو تي بي ا. دونك l'inhibiteur تاع l'activateur راح لي اسمه l'activateur tissulaire du plasminogène. L'activateur tissulaire du plasminogène. هاد l'activateur tissulaire du plasminogène واش رايح يدير لي رايح ينيبي لي لا فورماسيون تاع لا بروثرومبين اون ترومبين. لا رايح يبد هذا l'activateur tissulaire تاع البلاسمينوجين واش يروح يدير يكون عندي دو بلاسمينوجين. دونك يكون عندي بلاسمينوجين يحوله لي اون بلاسمين. هاد لا بلاسمين واش تروح دير تروح يكون عندي فيبرين. هاد لا بلاسمين تمد لي
تعاود تمدها لي برودوي دو ديغريسيون دو فيبرين تما برودوي ديغريسيون دو ديغراداسيون دو فيبرين تما تنحي لي هاد لا فيبرين اللي تكون قلنا من قبل هي دير لي لا كواغولاسيون ترجعها لي دي برودوي دو ديغراداسيون تما هادوك لي كايو سونغان رايح يفتتهم لي هاد لو بلاسمينوجين سو لاكسيون تاع هذا لو بلاسمينوجين دايما ننسى اسمه l'activateur tissulaire du plasminogène tissulaire plasminogen activator هذه هي ومن بعد في لو كا نتاع كي يكون عندي لا بكتيري ou bien لو شوك سيبتيك هذه كي تكون اون كا تاع وجود لي توكسين واش تروح دير هاد التوكسين تروح لا باروا تقول لها اخدمي لي لو تي بي ا انيبيتور تما تخدم لي لا سيلول تاعنا واش تولي دير تولي تخدم نحوس عليها ونا مكتوبه هنا هايلي بي ا اي ولا بون بهدايا جو بي ا اي 1 انا كتبته بطريقه غلطه دونك بهذاك لينيبيتور تاع هذا لو فاكتور اللي يخدم لي البلاسمينوجين اللي يحول لي البلاسمينوجين اون بلاسمين تما تخدم لا سيلول اندوتيليال رايحه تخدم هاد لو فاكتور انيبيتور يجي il va inhiber l'action تاع هاد l'activateur تاع البلاسمينوجين تما يولي ما عنديش لا بلاسمين تما لا فيبرين ne sera pas dégradée تما en gros la toxine واش دير elle va induire la cascade de coagulation par l'augmentation de la production du facteur tissulaire ومن جهه واحده اخرى il va inhiber les voies inhibitrices تاع la coagulation تما من جهه راهي تزيد لي لا كواغولاسيون من جهه ماش تخلي لو كور تاعنا ينيبيها تما ماش تخلي لو كور تاعنا يديغرادي هذوك لي كايو سونغان تما لا كواغولاسيون تاعنا حتزيد بالبزاف وحيولي عندي فورماسيون بارتو تاع لي كايو سونغان هذوك كي فون اوبليتيري لي فيسو جور لو كايو يتفورما بخي يمشي يلحق البلاصه وين ما يقدرش يبوجي يوبليتيري هذيك البلاصه جور يغلقها يمدلنا دي سي اي في دي هذيك لا كواغولاسيون انترافاسكولير ديسيميني دونك هاد الكواغولاسيون انترافاسكولير ديسيميني تصرا لي suite aux troubles de coagulation اللي يديرهم la bactérie. J'espère que c'est clair. Donc كيف مازلنا modification de la coagulation pour limiter la génération de thrombines intravasculaires des systèmes inhibiteurs sont mis en jeu. Protéine C, protéine S, protéine antithrombine et un inhibiteur de la voie du facteur tissulaire. En cas du choc septique, il y a une baisse de ces taux de facteurs anticoagulants naturels, antithrombine, protéine S, réduit par consommation. تما يا الكور تاعنا تالمون راهي كاينه بزاف لا كواغولاسيون تما يا كونسوماهم خلاصوا له يا يولي عندنا ديفو دو سانتيز تما الكور تاعنا راهو ايطا جينيرال تاعو ماش نورمال تما يولي سانتيزيهم نورمالمون. Donc au total, هتكون عندي une activation de la coagulation, mise en jeu du facteur tissulaire. On a oublié va induire la cascade de coagulation, responsable d'une coagulation intravasculaire disséminée avec consommation des plaquettes et des facteurs de la coagulation. C'est même ça qui sera bzaf hypercoagulabilité. تما يولي عندي des cailloux partout هذوك les cailloux ما رايحينش ils vont pas être dégradés تما يقعد sous forme de cailloux. il va consommer les protéines تاع الكور تاعنا تما الواحد هذاك يولي زعما وين يسحق تاع الصح يدير كواغولاسيون مثلا كي تجرح ولا يولي ما يقدرش يدير كواغولاسيون بس خلاص كونسوما كاع لي بروتيين اللي عنده. عندي une baisse des taux de facteurs anticoagulants naturels كيما l'antithrombine et les protéines هذوك réduit par consommation des faux غادي نعاودو une réduction d'activité fibrinolytique هنا هضرنا عليها l'activité fibrinolytique par la plasmine parce qu'علاش عندنا l'inhibition تاع la sécrétion تاع le facteur tissulaire اللي حيخدم لنا البلاسمينوجين البلاسمينوجين ومن بعد une fois je suis perturbée je m'excuse une fois elle sera inhibée mais كوش عندي البلاسمين la fibrine ne sera pas dégradée en produit de dégradation de la fibrine عندنا cette activité procoagulante et antifibrinolytique procoagulante induit la coagulation antifibrinolytique ما تخليش la fibrine تديغرادا de la cellule endothéliale contribue à l'altération de la perfusion tissulaire. Bon نأكدوا بلي هاد العفسه تاع la coagulation تخدمها كاع la cellule endothéliale suite à les lésions اللي يديرهم لها le toxine هذاك l'endotoxine تاع la bactérie
كي تليزي هذاك لوندوتيليوم هو اللي حيدير لي كاع هاد لا كواغولاسيون باسكو علاش في الصح تاع في الصح لو كور تاعنا نحي يدير كواغولاسيون دونك عندك عندنا ان فيسو اون فوا داك الفيسو تولي فيه بلاصه زعما شغل هكا ان فيد ولا كيفاش يقولوا سالو ليزيون الكور تاعنا يدير لا كواغولاسيون باش يسيي يغلق هذيك لا ليزيون ما يخليش الدم يخرج بزاف تما لا كواغولاسيون سera toujours induite par les cellules endothéliales. عندنا لي كونسيكونس فيزيوباثولوجيك دوكا شفنا لا فيزيوباثولوجي واش يصرا في الشوك سيبتيك دوكا حنشوفوا لي كونسيكونس تاعو واش لي مانيفيستاسيون كلينيك تاعو عندنا au cours du choc septique عندنا l'activation et l'amplification de la réponse inflammatoire se traduit en l'absence d'une prise en charge thérapeutique précoce et efficace par des perturbations systémiques importantes. Donc عندنا sur le plan تاع la microcirculation bon نحو هادو كاع باش نقدروا نكتبوا دونك عندنا l'hypovolémie est constante par fuite plasmatique induite par l'hyperperméabilité vasculaire et de la vasodilatation artérielle et veineuse. قلنا من قبل بلي لي فيسو تاعنا رايحين يكونوا ديلاتي تما رايح يكون الفيسو بزاف كبير اي اون بلوس حيكون فيه بزاف لي بور تما حيكون فيه اون هيبربيرميابيليتي تما حيدير دي فويت تاع لو سون لبرا باينه بلي لا فوليمي سانغين رايحه تنقص باسكو لو سون البلازما بون ماشي غير البلازما كلش لو سون بلي سيلول رايح لو سون بلي سيلول مون اون دي جو دي البلازما افيك لي سيلول رايح يخرج ويدير لي اوديم دونك اون ديسنسيبيليزاسيون دي ريسبتور الفا اي بيتا ادرينرجيك قلنا من قبل بلي لو ريسبتور لي كاتيكولامين عندهم دي ريسبتور يسموهم الفا بون لي ريسبتور اللي جايين في لي فيسو يسموهم لي ريسبتور بيتا ادرينرجيك هادو لي ريسبتور بيتا ادرينرجيك حيجي الكاتيكولامين يسرق فيهم بعد هاد العفسه دير لي كي يسرق فيهم حيدير لي اون فازو كونستريكسيون الوغ كو هنا يولو ديسنسيبيليزي تما الكاتيكولامين يولي ما عندوش ان غران ايفي على لو كيما كان من قبل malgré donc une diminution de la réponse vasculaire aux catécholamines endogènes malgré un taux sérique élevé même si راهم عندنا بزاف لي كاتيكولامين في الدم مي ما رايحينش يكون عندهم اثر باسكو لي ريسبتور ما راهمش يمشيو عندنا une hyperproduction de NO empêche la stimulation des la stimulation c'est quoi alpha j'imagine mais تما empêche la stimulation alpha adrénergique قلنا من قبل علاش حتى ال NO رايح يصالو برودكسيون عندنا ال NO اللي يجوا هذوك لي سيلول اللي يجوا هذوك لي ميدياتور كيما لي ستامينيتو يزيدوا لنا لو NO synthase في لي سيلول ils vont activer ال NO synthase ومن بعد لا سيلول حتخدم لنا دو NO بون راني ندير برا مي هي تخدمو في الدم il va libérer ال NO هاد ال NO رايح يدير une désensibilisation des récepteurs alpha adrénergiques هنا غلط سيتي الفا ماشي بيتا دونك يديسنسيبيليزيهم تما تولي عندي une vasoplégie تما vasodilatation constante جو redis بلي هادي راهي تصرا في كاع لو كور تما ماشي في بلاصه وحده راهي في كاع نوتر كور لي فيسو تاعنا كاع راهم ديلاتي دوكا عندنا une microcirculation hypoperfusion tissulaire régionale دونك هادي رانا في لا ماكروسيركولاسيون تما لا سيركولاسيون الكبيره ماشي لي كابيلار تما لي زارتير اي لي زارتير لي غروس ارتير لي بتيت ارتير دوكا حندوزو لا ميكروسيركولاسيون au niveau des capillaires le lit capillaire كما يسموه عندنا une hypoperfusion tissulaire régionale mais نجي هاد l'hypoperfusion donc عندك une diminution de l'apport énergétique aux cellules par altération de la microcirculation et de la distribution sanguine aux tissus شوك ديستريبيوتيف قلنا من قبل باللي في لو شوك سيبتيك رايح يصرالنا اون فازوبليجي دونك نحي هاد العفايس قلقوني دونك عندي فازوبليجي تما لي فيسو تاعي كاع راهم ديلاتي اون باك بلوس عندي لا فويت تاع لو سون برا لي فيسو يخرج من برا يدير لي هنا يدير لنا دي زيكسودا اي فوق هادو كاع عندنا دي ترومبوس اللي صراو لنا عندنا دي زوبليتيراسيون تاع لي فين اي لي زارتير جو لو كايو سانغان يجي ومن بعد il va oblitérer هادو لي زارتير هاد لي سيركونستانس كاع يمد لنا une mal distribution sanguine au tissu تما la pression artérielle a chuté la PA هي اللي qui va assurer la distribution تاع الديبي كاردياك
les cellules, les tissus. Sinon le sang تاعنا كي بومبيه الكور يحبس ما يبداش يمشي. كل ما عندناش لا بريسيون ارتيريال هي اللي حتمشي هذاك لو سون وتعاود تدورو حتى لو كور. كون زعما ما كاش لا بريسيون ارتيريال لي فيسو ما فيهمش لا بريسيون ما رايحش الدم يمشي حيحبس. اون فوا تكون عندي شوت تاع لا بريسيون حيكون عندي ديمينيسيون تاع لا سيركولاسيون سانغين يولي الدم ما يسيركوليش مليح. بلوس لي ترومبوز بلوس ليبوفوليمي اللي حيديرها ليكسوداسيون تما عندنا ان شوك ديستريبيوتيف يولي عندي une hypoperfusion tissulaire. Altération de la synthèse d'ATP par dysfonction mitochondriale. Parce que علاش bon هذه ما قلتلهاش explication حوست جو قالك بلي on a remarqué que في le choc septique حيكون عندي une dysfonction mitochondriale. تما la mitochondrie تولي ما تقدرش تخدم لي l'ATP. une fois تولي ما تقدرش تخدم لي l'ATP ندوزو l'état d'anoxie. تما le tissu تاعنا حيكون ماشي انوكسي يولي ما يخدمليش لا تي بي بار فوا ميتوكوندريال. تما ما يوليش يخدملي لا تي بي بالتنفس بلا ريسبيراسيون يولي يخدملي لا تي بي بلا فيرمونطاسيون بالتخمر. تما يولي يمدلي دو لا لاكتات يخدملي شويه ا تي بي ويمدلي لا لاكتات. سي ان سيgne de l'hypoxie tissulaire. Se traduit notamment par ouverture des chintes précapillaires. تما الكور تاعنا واش يحوس يدير دي كور سيركوي. تما او ليو باش لو سون تاعنا يجوز على لي كابيلير اللي هما بزاف يولي يدير شغل اون ريلاسيون انتر اون فين اي اون ارتير. تما واش يدير يولي يخدم لي ان شونت. تما يولي اوفرتور تاع شغل الطريق بين فين و ارتير ديريكت بلا ما يجوز على الكابيلير. لي كابيلير اللي هما بزاف لي كابيلير هنا بزاف لي كابيلير. تما يدير كور سيركوي يجوز منا directement. Anomalie de la viscosité sanguine علاش باسكو قلنا بلي انا كونسومينا كاع لي فاكتور دو كواغولاسيون تاعنا كونسوميناهم كاع و لو سون تاعنا واش يولي بزاف ليكيد ما يوليش فيسكو. تنقص له لا فيسكوزيتي تاعو تما تنقص له لا فيسكوزيتي تاعو. عندنا موديفيكاسيون دو لا بيرميابيليتي كابيلير هذه هضرنا عليها من قبل. عندنا هنا لاتنت كارديوفاسكولار. دوكا كيف مازلنا في لاتنت كارديوفاسكولار عندنا ان ديسفونكسيونمون ميوكارديك. كيفاش يصرى هاد ديسفونكسيونمون ميوكارديك؟ عندنا التيراسيون بريكوس دو لا كونتراكتيليتي ميوكارديك. باسكو علاش عندنا diminution de la fonction d'éjection ventriculaire par l'action des médiateurs de l'inflammation. عندنا تي ان اف الفا اللي هما اللي مشهورين كاع يروحوا ينقصوا لي نوتروبيزم كاردياك. تما ينقصوا لا كونتراكتيبيليتي دو كور كي فا اغرافي اكثر من واش راهي الحاله ما غراف راح يزيد يغرافيها هاد لا ديسفونكسيون ميوكارديك. عندنا دوطر فاكتور سون également incriminés تما يدخلوا روحتهم تاني. عندنا myocardial depressor factor عندنا hypoperfusion coronaire باسكو علاش قلنا باللي ليبوفوليمي تما الدم تاعنا نبيرديو فيه par l'augmentation de la perméabilité هذيك. تما اون فوا الدم ينقص لا perfusion coronaire تاني تنقص. اون فوا تنقص لا perfusion coronaire لو كور تاعنا ماشي يلقى لي نوتريمون اللي لازمين باش يتكونتراكتا مليح يولي ما يخدمش مليح. عندنا فازو ديلاتاسيون دي فيسو كورونير كيف باسكو هما سي دي فيسو. تما هاد الاثر تاع لي ميدياتور هادو رايح ياثر على مام لي كورونير رايحين يتاثروا بهاد لو شوك سيبتيك. تما مام هما حيصير لهم فازو ديلاتاسيون. انومالي هيدرو الكتروليتيك لي زيليكتروليت تاعنا قلنا من قبل بلي كيف لو سون هنبرديو لو دو بلاسما هنبرديوه. تما هنبرديو معاه l'eau et les électrolytes. تما يولي عندنا دي زالوماني hydroélectrolytiques. دونك لي زاتنت دوك حندوزو اتنت بولمونير. دوك قبل كنا نهضروا على لاتنت فاسكولير دوك حندوزو لي زاتنت بولمونير. لاتنت بولمونير واش حيصرى لنا؟ يحصل لنا ان syndrome de détresse un syndrome ولا un syndrome je sais pas حيوصل لنا syndrome de détresse respiratoire aiguë. دونك واش يصرى؟ قلنا من قبل باللي لي فيسو رايحين يصرى لهم هيبر بيرميابيليتي يولي عندي اكسودا. هاد الاكسودا رايح يتاكيمولا برا تسمى يصرى لي اودام يتاكيمولا برا. تما لوكسيجين
باش يجوز من داخل الالفيول. بون انا داخل الالفيول تسمى الاكسجين باش يجوز من داخل الالفيول حتى الفيسو سونغان رايح يكون عنده شغل ان اوبستاكل في طريقه، حيجوز لازم يجوز كاع هذاك الاكسودا باش يجوز. تما حيولي عندي اون هيبو ماشي فونتيلاسيون جو ديغي هيبوكسيمي، باسكو علاش الاكسجين حيولي يقطع مسافه طويله اكثر باش يجوز دون لو سون. تما لو تو دوكسيجين va diminuer dans le sang اللي نسموه ان syndrome de détresse respiratoire aiguë اللي هو كتعريف يعني سي l'œdème genre formation d'un œdème lésionnel في البومون. l'œdème lésionnel اللي هو الاكسودا نهضروا عليه دوكا اللي فهمتكم واش حيدير. دونك الاكسجين يولي ما يقدرش يجوز مليح داخل لي فيسو دوكا اتنت رينال. دونك عندنا انيسيالمون فونكسيونيل تما في دو باز لو غاي ما يكون به والو شغل يكون فونكسيونيل يكون يمشي نورمال. لو بروبليم تاعو سي كو لو سون راهو ناقص تما بيس دو لا فيلتراسيون غلوميرولار تما لو سون يولي ما يلحقش مليح لو ران. باغ كونطخ لو ران اي فونكسيونيل نورمال هادي يسموها اون اتانت فونكسيونيل. تما ماشي الغان اللي فيه البروبليم ماشي اون اتانت اورغانيك تما في الغان مي سي اون اتانت فونكسيونيل تما لا ماهوش يقدر يدير لا فونكسيون تاعو. Filtration glomérulaire mais évolue souvent vers une installation d'une atteinte tubulo-interstitielle. تما مع الاول تكون une atteinte fonctionnelle برك تما الغان تاعنا ما به والو لي اديكوا بصح اون فوا نفوتو اون فوا نيفوليو في لو شوك سيبتيك تاعنا حيولي لاتنت حتولي اورغانيك تما صح حيصالو ليزيون باسكو علاش عنده ايبوبرفوزيون لو غا ماشي يلحقو الدم مليح تما حيولي اتنت يولي ما يولي يبدا يلفاتيتر ليزي يصالو نيكروز اي تو. un tubulopathie de choc. Une insuffisance rénale aiguë d'une autre cause peut s'observer au cours du choc septique. تما قادر يكون عندي une insuffisance rénale aiguë بصح ما تجينيش من الهيبوبرفوزيون تجيني ما في اخرى مثلا الميكرو ابسي كيف مثلا ما باش انا اوبليتيري هذوك لي غلوميرول ولا دي كومبلكس ايمان. كومبلكس ايمان يعني رياكسيون انتيجين انتيكور شغل دير لي دي كيفاش يقولوا ان كايو سموها كومبلكس ايمان. هاد الكومبلكس ايمان قادر il va oblitérer quelques tubules ولا دونك قادر تجيني اون كوز واحده اخرى من غير لا ليبوبرفوزيون. عندنا l'atteinte neurologique trouble psychique et altération de l'état de conscience sont en rapport avec une baisse du débit sanguin central ou du débit sanguin cérébral et un effet direct, œdème, indirect, perturbation métabolique des toxines et médiateurs. تما قادر هاد لي تروبل بسيشيك يجوني بلا بيس دو بيرفوزيون سيريبرال اللي قلنا سويت على ليبوفوليمي اللي تصرا لي بسبت لا فويت تاع لو سون دي فيسو و ليفي ديريكت اي ان افي ديريكت اللي هو لوديم كيف لوديم سيريبرال تما لي سيلول تاعنا لي سيلول سيريبرال فون ديتر انوندي بالما تما ماحش يكونوا فونكسيونيل كيما يلزم. ou bien perturbation des métabolites. Perturbation métabolique تما le cerveau تاعنا يخدم بزاف بال NA et tout donc il sera une perturbation métabolique la fonction cérébrale logiquement حتتبرتوربا. donc عندنا l'atteinte hépatique عندنا l'hypotension artérielle تمدلي une hypoperfusion hépatique et ischémie hépatite ischémie hépatique aiguë en bac insuffisance hépatocellulaire avec ictère. Insuffisance كيف bon la pression artérielle قلنا elle chute قلت لكم قبل la pression artérielle هي qui va assurer la distribution du débit sanguin vers les organes. Une fois la pression artérielle chute ماحش يكون عندي ماحش يلحق الدم les organes. عندنا hypoperfusion تما ما يلحقوش الدم ischémie hépatique aiguë ischémie معناتها الدم يولي ما يلحقش l'absence de la perfusion sanguine. On بعد تمدلي هاد ليسكيمي بالوقت حتمدلي لا سوفرانس تاع لي سيلول هيباتيك يولوا ما يخدموش خدمتهم باينه مش يلحقهم لي نوتريمون ما يخدموش دونك انسوفيزونس هيباتوسيلولار افيك اكتار اللي يسموه بوصفاير تما يوليو تصفر على سويت على l'augmentation dans le sang de la bilirubine. لا bilirubine هذيك هضرنا عليها من قبل اللي قلنا باللي هي تجي من l'hémoglobine. L'hémoglobine, il va être dégradé, mais la phase de dégradation, c'est produit de dégradation de l'hémoglobine. On va la bilirubine vers le foie va éliminer dans la bile.
اون فوا ما يليمينيهاش حتزيد في الدم، اون فوا الفوا يولي ما يخدمش ما حش يليمينيها حتزيد في الدم، اون فوا تزيد في الدم تبدا لنا هذيك لا كولوراسيون جوناتر تاع لابو. عندنا اتنت دو لا ميوكوز ديجستيف، عندنا لي ليزيون اسكيميك هيموراجيك باينه باسكو عندنا قلنا اتنت تاع لي فيسو، تما لي فيسو حيكونوا فراجيل يولوا ديلاتي بلوس ايبر بيرميابل، تما الدم حيفويتي ميم لي سيلول روج حيفويتي، تما تولي عندي اون هيموراجي دو لا ميوكوز اون رابور افيك اون hypoxie سي لوكال. حكينا علاش ليبوكسي، دون بار ليبوكسي بسبت ليبوبرفوزيون اي دوطخ بار بسبت هذيك لو دم، باسكو هذيك لو دم حتشكل لي اون باريير على ما تخليش الاكسجين يجوز من الدم فيغ لي سيلول، ما تخليهش يجوز. دونك يولي عندي hypoxie locale. Cette érosion de la muqueuse en majorant la perméabilité de la barrière intestinale contribue à l'aggravation de l'hypovolémie. Et on a le الدم حيفويتي من الفيسو vers le tissu interstitiel، تما كل ما راهي الحالة تزيد تاغرافا في l'hypovolémie، كل ما ينقص لنا الدم تاعنا. favorise la translocation bactérienne et un facteur de pérennisation de la DMV. je sais pas bon. La translocation bactérienne حكينا باللي l'intestin تاعنا فيه la flore bactérienne هذيك، تما هذوك les bactéries une fois laissé la barrière intestinale حتكون hyper perméable، تما واش يديروا يجوزوا اون فوا باش يقعدوا داخل الانتستان يولوا يجوزونا داخل لو كور تاعنا وحيديروا لنا اون اوتر انفيكسيون، تما انفيكسيون فوق الانفيكسيون تاع الشوك سيبتيك، تما حيغرافيو الحاله. دوكا عندنا اتنت سوريناليين، دونك حتولي عندنا اون انسوفيزونس سوريناليين ابسولوت او ريلاتيف، تما يا ما تخدمش كاع يا تخدم شويه، تما يا تنقص l'activité تاعها يا تولي ما تخدمش كاع، avec incapacité d'en augmenter la production après stimulation à la CTH. La CTH c'est bien l'hormone il va être sécrété par l'adéno-hypophyse, ماشي l'adéno, lobe antérieur. Non, l'adéno-hypophyse. Bon, المهم lobe antérieur de l'hypophyse اللي حيسكريتي هذا il va stimuler la glande surrénalienne. تسمى هذه c'est une hormone qui va stimuler la glande surrénalienne، تسمى هاد la glande حتولي كيفاش يقولوا insensible لهاد الهرمون، تولي مام ديري لها الهرمون ما تخدمش. عندنا autre atteinte، عندنا activation de la consommation des facteurs de la coagulation، هضرنا عليها قبل باللي يتاكتيفاو اون بليس يخلصوا بس كونسوميناهم كاع. hypercatabolisme باسكو علاش الكور تاعنا راه اون ايتا دو غير، تسمى واش يدير il va solliciter كلش كاع واش عنده يجند كاع لي كاباسيتي اللي عنده، تما يبدا يديغرادي العفايس اللي ما يسحقهمش اي يديغراديهم. بون ماشي العفايس اللي ما يسحقهمش il va dégrader حيسحق بزاف مثلا لو غلوكوز، حيديغرادي الجليكوجين، المهم لي ستوك تاعو كاع حيديغراديهم بور افوار بلوس دينيرجي باش يقدر يلوتي كونتر، يقدر يدير الانفلاماسيون. عندنا اكتيفيتي اون انايروبيوز، تما ترانسفورماسيون دي بيروفات اون لاكتات، تما لو كور تاعنا يولي واش يدير كي قلنا عندنا ايبوكسي سيلولير، تما الاكسجين ماحش يكون لا سيلول ما يكونش عندها اكسجين، واش دير لا سيلول تولي تخدم اون انايروبي، تولي تدورها التخمر لا فيرمونطاسيون. بون لا فيرمونطاسيون تما حيحول لي لو غلوكوز البيروفات حيحوله لي اون لاكتات، على بها لا لاكتات فازاكيومولي في الدم وتمد لي اون هيبر لاكتاتيمي. عندنا une hyperglycémie liée à une insulinorésistance alors que la demande du glucose est accrue. Au stade ultime, une phase d'hypoglycémie est observée. تما في الديبو عندنا هذوك لي ميدياتور انفلاماتوار كيما لي سيتوكين تو هادولي une insulinorésistance، تما حيوليو يخليو ils vont lutter contre la pénétration donc هاي la cellule donc تولي insulinorésistance. l'insuline واش دير لي va stimuler la pénétration تاع le glucose من الدم لا سيلول، هادوك لي سيتوكين حينيبيو هادي، تما تولي لا سيلول انسولينوريزيستانت. علاش؟ باسكو الكور تاعنا راهو كيما قلنا راهو كومباتي، تما يسحق بزاف الجلوكوز، يسحق بزاف الانرجي، تما يسحق الجلوكوز يولي يدير لنا يولي يحوس يخلي الجلوكوز طالع في الدم. تما في الديبو تولي عندنا هيبرغليسيمي
ومن بعد في لا فاز اكرو يولي عندي هيبوغليسيمي باسكو علاش اون كونسومي كاع الجلوكوز اللي عندنا في الدم تما كي اون كونسومي كاع الجلوكوز اللي عندنا يولي عندنا هيبوغليسيمي. signe traduisant bon conséquences cliniques donc c'est bon كملنا les atteintes دوكا حندوزو واش نشوفو كلينيكمون الباسيون واش يبان عليه. دونك عندنا لي signes traduisant l'infection عندنا la fièvre et l'hypothermie قلنا من قبل بلي l'agent pathogène هذا رايح يبيرتوربي les centres de thermorégulation يمد لنا يا une fièvre باسكو هذيك لا thermorégulation مثلا تكون 37 وتطلع لي مثلا 40 هذه تولي لي fièvre ولا تحبط زعما مثلا 36 هيبوثيرمي. عندنا لي فريسون باسكو الكور تاعنا كي يكون عندنا اون فيevre يولي يحس الكور تاعنا باللي il va lutter contre le froid تما كي يكون عندك الكور تاعك جو اوليو باش يدير في بالو باللي لا تمبيراتور الشغل العاديه تاعو سي 37 تما تمبيراتور امبيونت ويتبان له نورمال اون فوا الترموسا تاعو يطلع 40 تما يولي يحس بلي راه البرد اوليو باش يحس بلي الحاله نورمال يحس بلي راه البرد. واش يولي يدير لنا لي فريسون هذوك لي فريسون سي اون hyper contractilité bon ماشي hyper contractibilité mais bien c'est des contractions involontaires تما لي مسكل تاعنا قاعد يتكونتراكتاو اون اسيون دو ريشوفي الكور تاعنا الكور يولي يحس بلي راه بردان. لي سيني اون رابور افيك لا بورت دونطري تما سا ديبون من جانا هذاك وين صرات هذيك واش من سيستم دخل منه زعما مثلا لي فوا نازال ماشي كيما لي فوا ديجستيف ماشي كيما سي با اون فوا واحده اخرى سيني اون رابور افيك لا بورت دونطري اللي دخل منها لاجون باثوجين. عندنا signe traduisant l'insuffisance circulatoire donc عندنا bon عندنا deux phases l'insuffisance circulatoire تاعنا حتكون en deux phases. عندنا une phase hyperkinétique avec augmentation du débit cardiaque qui compense la baisse des résistances vasculaires systémiques. نسموها la phase de choc chaud parce qu'علاش donc عندك le corps تاعنا la résistance vasculaire راهي ناقصه les résistances vasculaires systémiques راهم ناقصين. الكور تاعنا باش يسقم لا بريسيون ارتيريال رايح يسقم لو ديبي كاردياك تما رايح يزيد لا فريكونس كاردياك في لو فوليوم ديجيكسيون سيستوليك تما واش حيدير رايح يوغمونتي لا فريكونس كاردياك تما يولي عندي تاكيكاردي هذيك لا تاكيكاردي حتوغمونتي لا فريكونس هذا الديبي يوغمونتي لا بريسيون اللي هي اللي تساوي لا بريسيون ارتيريال اللي تساوي الديبي في لي ريزيستانس فاسكولار سيستيميك طونك هذا راه طلع يكون باش يكومبونسي هذه حيطلع لو ديبي كاردياك دونك لا بريسيون حتطلع شويه لو حتكومبونسا شويه اللي نسموه لا فاز دو شوك شو باسكو علاش لو ميم لي فيسو سون ديلاتي et tant que le débit cardiaque راهو طالع تما لو سون رايح يلحق لي ممبر تاعنا نسموه لو شوك شو تما لي زيكستريميتي قاعدو شود ما يبردوش باسكو علاش مازالوا يلحق لهم الدم ميم سي ناقص مي سي سوفيزون بو بونديسون باسكو علاش لو قلنا بلي البو يولي بونديسون تما يولي شغل نحسوه يصوتي باسكو علاش حنا انا اون تاكيكاردي تما الكور تاع لو كور تاعنا حيولي يزرب يبومبي بالزرب تما كي دير يدك في لو بو تحسو يبون شغل يصوتي. Différentiel élargi. La différentielle, c'est la différence entre le volume d'éjection systolique et le volume diastolique. Les volumes. La pression d'éjection systolique, ça fait la pression artérielle systolique et la pression artérielle diastolique. Donc, la pression différentielle, c'est bien la différence entre la pression artérielle systolique et la pression artérielle diastolique. Donc la pression artérielle systolique c'est suite à l'éjection donc les artères qui تكون la pression dans les artères la systole تما suite à l'éjection تاع الدم par le cœur bien sûr mais la pression artérielle diastolique تما la pression داخل les artères au cours de la diastole. donc يكون عندك une vasoplégie تما l'artère راهي بزاف ديلاتي لا بريسيون دياستوليك باينه بلي رايحه تنقص فيها
parce que la pression diastolique sera maintenue par les résistances vasculaires systémiques. Si les résistances sont diminuées, la pression artérielle diastolique est logiquement diminuée. La différentielle رايحة تكبر. Genre la différence entre la systolique et la diastolique رايحة تكبر. دونك عندنا هذه في لا فاز hyperkinétique تما لو كور تاعنا راهو يخدم بزياده راهو اون تاكيكاردي. عندنا من بعد ندوزو اون اوتر فاز اللي موراها غيكون عندنا اون فاز hypokinétique تما الكور يصرالو اون altération de la fonction myocardique تاعو تما يولي ما يتكونتراكتاش مليح suite à l'action ionotrope négative تما inhibitrice de la contractibilité des médiateurs de l'inflammation. هذا نسموه la phase du choc froid باسكو علاش الكور تاعنا ماهوش يبومبي الدم تما اون فوا ماهوش يبومبي الدم ماهوش يلحق لنا لي زيكستريميتي تما لي زيكستريميتي حيوليو فرواد هذه من جهه ومن جهه واحده اخرى في هاد لا فاز Bon, par contre, c'est pas, même si c'est illogique, mais toujours c'est que fait de la phase, les résistances vasculaires systémiques راح يزيدوا parce que علاش الكور تاعنا يولي essayer il va distribuer هذاك débit cardiaque وين distribuer les organes nobles اللي هما le cœur et le cerveau au dépend de la peau du foie du rein تما les organes الاخرين تما y conserver débit cardiaque تاعنا غير le cœur et les organes nobles le cœur et le cerveau تما les extrémités تاعنا حيولوا فرواد اولا هذيك لا شوت تاع لا كونتراكتيبيليتي ولا hypoperfusion تما ما يلحقهمش الدم و دوزيامون باسكو الكور تاعنا حيدير فازو كونستريكسيون بيريفيريك تما يولي ما يخليش الدم يلحق لي زيكستريميتي كيما ماشي غير لي زيكستريميتي لا بو لو فوا حيولي عندنا تاني ان بو فيلون تما يولي بزاف با لو بو تاعنا ما نحسوهش مليح باسكو علاش قلنا بلي التيراسيون دو لا فونكسيون ميوكارديك تما لو كور ماشي يكونتراكتا مليح تما لو بو ماشي نحسولو مليح عندنا ديفيرونسيال بانسي parce qu'alash la pression d'éjection عندنا la pression artérielle systolique تاني رايحه تشوتي parce qu'alash الكور تاعنا ماهوش il va pas كيفاش يقول va pas fonctionner تما هذه elle va chuter مع هذه chuter تما la différentielle رايحه تنقص يولي الديفيرونس بيناتهم ماشي بزاف باسكو الزوج راهم شوتيين ماشي كيما هذه تكون نورمال وهذه تزيد تحبط اكثر هذيك élargie دوكا يوليو شوتي باسكو ميم لا systolique رايحه تزيد تنقص. دونك هنا بروفيل هيموديناميك تما نشوفوا كلش واش حيكون عنده في البروفيل هيموديناميك تاعو. دونك عندنا لا بريسيون فينوس سنترال elle va diminuer بون هاد الفي جو سي با واش يقصدوا بهاد الفي جو سي با بريسيون سنترال جو سي با هادي تاني وشنو I won't lie je sais pas. دونك عندنا ايونوتروبيزم كاردياك هنا ليونوتروبيزم راهو زياده باسكو لو كور تاعنا راهو اون تاكيكاردي تما يسيي يكومبونسي يكون يتكونتراكتا بزاف تما ليونوتروبيزم راهو طالع في لا فاز هيبركينيتيك في لا فاز هيبوكينيتيك قلنا يحبط سويت على لاكسيون تاع لي اجون فازو لي اجون انفلاماتوار هادوك كيما تي ان اف الفا اي لي ال 1 عندنا les résistances vasculaires systémiques هيكونوا diminuées في la partie في la phase hyperkinétique et هيكونوا augmentées في la phase hypokinétique. Bon augmentées relativement ماشي augmentées بزاف parce qu'on a من قبل باللي عندنا ال NO اللي راهو يدير لي فازوبليجي تما la diminution تاع les résistances vasculaires تما في la phase hypokinétique الكور تاعنا رايح يسيي genre essayer au maximum essayer يدير لنا une vasoconstriction donc il sera une diminution une augmentation relative تاع les résistances vasculaires. عندنا دي ا VO2 تما le واسمها صافي الله راح لي لو نو دونك راني تفكرتها دي ا VO2 تما la différence artério-veineuse en O2 تما la différence entre donc عندنا les capillaires sanguins et qui تلاقاو les artères مع les veines donc artère veine تما la différence entre le taux d'oxygène هنايا وهنايا يسموه la DAVO2 différence artério-veineuse en O2
هنا راح تكون ديمينوي في لو شوك سيبتيك كاع تما في لا فاز هيبركينيتيك ايبوكينيتيك. علاش قلنا بلي باسكو لي سيلول ماحش يوليو يقدروا يخدموا بالاو 2 ديفو ديكستراكسيون دو 2 باسكو علاش عندنا لو دام دونك كي تكون عندك اون دام هنا اون دام في ليسباس انترستيسيال تما الاو 2 باش يجوز من الفيسو حتى لا سيلول رايح يكون عنده هاد لو دام اللي هي الجو راح يكون عنده مساحه كيفاش نقولوا مسافه طويله باش يقطعها تما لا سيلول تولي ما تقدرش تجيب الاو 2 من الدم ميم سي يلحقها الدم يلحقها الاكسجين في الدم ماحش تولي تقدر تجبدو من الدم تما بين لارتير اي لا فين ماحش يولي كاينه ديفيرونس كبيره باسكو علاش لي سيلول ماهمش يقدروا يجبدوا هذاك الاو 2 تما حيقعد في الدم توجور. باغ كونطخ في العاده نورمالمون الاو 2 بين لا فين اي لارتير حيكون كاين اون غراند ديفيرونس باسكو علاش لي سيلول راهم كونسوماو هذاك الاو 2 تما لا فين كي يلحقها الدم ديزوكسيجيني تما مفيش الاكسجين باسكو مداوه لي سيلول. دونك جيسبر كو سي بون نورمالمون هنا كملت. دونك عندنا لي كونسيكونس كلينيك تما واش نشوفوا على داك المرض توجور عندنا هيبوتونسيون ارتيريال سيستوليك قل من 90 PAM. What is this? What is this? Oh yes, أنا حوست عليها. C'est la pression artérielle moyenne. اللي هي la pression artérielle systolique plus 2 fois la pression artérielle diastolique على 3. نلقاو la pression artérielle moyenne. هاد la pression artérielle moyenne va refléter la perfusion تاع les tissus, تاع les organes. À part le cœur. Le cœur, il est au dépend de la pression artérielle diastolique. Donc, on a différentiel pincé. La pression, bon, on a la différentielle pincée, pression artérielle est initialement normale avec une différentielle élargie. Avec la phase hyperkinétique, bon, on a la différentielle pincée, on a la phase hypokinétique, c'est la dernière phase. La pression artérielle est normale et la différentielle élargie, c'est la phase hyperkinétique. C'est le début du choc. Bon, elle peut être subnormale, même في la phase hyperkinétique, même si la compensation cardiaque هذيك اللي دارها الكور تقدر تقعد من la pression subnormale, تقدر تقعد حاطة تاني si le sujet est habituellement hypertendu. Si le sujet est habituellement hypertendu, c'est bon, عندنا tachycardie avec pouls filant. قلنا علاش bon pouls filant يكون في la phase hypokinétique. هضرنا عليهم من قبل peut manquer la tachycardie peut manquer en traitement bradycardique c'est moi qui يكون عندي un traitement bradycardique la tachycardie تقدر ما تكونش كاينه. oligoanurie diminution تاع les urines باينه باسكو le rein تاعنا ماشي fonctionnel تما ماحش تكون عندي filtration glomérulaire pas de fabrication d'urine. عندنا trouble de la conscience parce que le cerveau تاعنا راهو hypoperfusé ماش يلحقوا الدم مليح تما ماش يكون يفونكسيوني مليح يكون عندنا des troubles de conscience. عندنا autre ictère suite à le dysfonctionnement hépatique عندنا myalgie. Les signes de défaillance viscérale apparaissent quand le choc se pérennise تما كي le choc تاعنا حيولي chronique ماشي في لا فاز ايغو لا فاز في الديبي كي يبدا الشوك ماحش يكونوا ماحش يخرجوا لنا كامل هاد لي ديفايونس فيسيرال مي لو شوك تاعنا كل ما يولي ديورابل كل ما يطول اكثر كل ما حيبداو لي زورغان يحطوا واحد بواحد. لي سين ترادويزون لا vasoconstriction cutanée قلنا في لا فاز الاخرى تاع الشوك سيبتيك كور تاعنا حيسي يطلع هذوك لي ريزيستانس فاسكولير في لابو في كاع لي زورغان او ديبون دو كور اي دو سيرفو تما حيمد لي ماربرور كوتاني débutant au niveau du genou on a les marbrures cutanées on a donc les taches marron les حيمدوا لي ils sont un signe de l'hypoxie cutanée تما la muqueuse cutanée تاعنا ماش يلحقها l'oxygène. عندنا froideur des extrémités la sueur suite à la fièvre. عندنا pâleur teinte livide. Augmentation du temps de bon pâleur تقدر تجي من هذاك ليكتير تقدر تجي من l'hypoperfusion تاع لابو تاني باسكو لابو مش يلحقها الدم هي لا كولور روزي هذيك تاع لابو تجينا من لي سيلول من الدم من لي غلوبول روج كي ما يكونش عندنا لا بيرفيوجن سانغين تاع لابو باينه بلي حتولي صفراء. augmentation du temps de recoloration cutanée
تما كي تعبز على لابو لو طون تاع لا ريكولوراسيون ينقص باسكو علاش راك عندك اون فازو كونستريكسيون موش يلحق الدم مليح لهاديك لابو. تما كي تعبز عليها طول باش يعاود يلحقها الدم مليح. بون ماشي مليح اصلا مي بون يطول باش يعاود يلحقها الدم. عندنا كونسيكونس بيولوجيك numération et formule sanguine. Bon, حنا نهضروا على الدم. عندنا les globules blancs, hyperleucocytose et leucopénie. تما عندك يولوا عندنا les globules blanches يولوا بزاف باسكو رانا اون رياكسيون ايمونيتير. تما les globules blanches كاع يولوا يديروا امبليفيكاسيون يزيدوا العدد تاعهم. عندنا انيمي hémolyse ولا hémorragie. soit hémolyse تما dégradation تاع les cellules les globules rouges ولا hémorragie تما قلنا بلي الدم تاعنا les cellules تاع les vaisseaux تاعنا راح يكونوا altérés تما يقدروا يصراو لنا hémorragie facilement. ولا soit la coagulation هذيك اللي صرات تما يولي الدم تاعنا كي on a consommé les facteurs de coagulation يولي hyper liquide تما يولي يصرا لنا hémorragie partout. هنا gazométrie sanguine. عندنا alcalose respiratoire à la phase précoce parce que la phase précoce le corps تاعنا حيسيي يكمبونسي هذيك ليبوكسي حيسيي يكمبونسي هذاك la diminution تاع الديبي la diminution تاع le sang ماشي le sang la volémie sanguine حيسيي يكمبونسيها بالhyperventilation تما يزيد la ventilation تاعو. تما une fois يزيد la ventilation تاعو حيزيد l'extraction de CO2. une fois يزيد l'extraction de CO2 tout CO2 في الدم رايح ينقص hypocapnie مدلي alcalose. On بعد في la deuxième phase يكون عندي acidose métabolique suite à une hypersécrétion de lactate. la lactate c'est acide lactique تما يدير لي une acidose. عندنا fonction hépatique l'acétolyse تما les cellules hépatiques يبداو يدمروا روحتهم يديغراداو. عندنا cholestate hépatique ou bien pardon cholestase. C'est la diminution de la sécrétion de la bile suite à la diminution de la bilirubine. C'est la bilirubine ماش تلحق le foie. قلنا la bilirubine يترانسبورتيها الدم vers le foie. ومن بعد هذيك لا bilirubine ماش تترانسبورتها من الدم لو فوا مليح تما يولي لو فوا تاعنا ما يخدمش لا بيل يسموها لا كوليستاز. عندنا hémostase TP et TP diminué le taux de prothrombine علاش باسكو عندنا la thrombine. la thrombine قلنا بلي هذيك la thrombine هي اللي حدير لي la formation. بون نحيت هذاك الشيما دوماج سي تري دوماج. دونك عندنا هذيك la thrombine اللي راح يحدد لي فورماسيون de la fibrinogène en fibrine. تما la thrombine هذه رانا كونسوميناها كاع تما كي هي بون هي تكون بروثرومبين ومن بعد تولي ترومبين تما كي كونسوميناها كاع رايحه تحبط في الدم سويت على كواغولاسيون. هذيك لا كواغولاسيون ايبر كواغولابيليتي درناها من قبل كونسومينا كاع لا بروثرومبين تحبط في الدم. TCA. Donc, on a sauté l'INR. L'INR, c'est bien, c'est un paramètre qui compare le taux, le TP تاع بنادم le patient تاعنا مع un TP تاع بنادم كيفاش يقولوا نورمال témoin كما يقولوا شاهد. تما كي نلقاوه طالع تما هاد البنادم الدم تاعو راهو بزاف كواغولي وراهو كي بزاف كواغولي ماشي كواغولي تما راهو عنده دي كايو سانغان. هادوك لي كايو سانغان كونسوماو لي بروتيين مزبوح ولا نعاود فيها كونسوماو لي بروتيين يولي الدم تاعو بزاف فلويد عنده لي ريسك تاع ليموراجي. تما هاد الباسيون لازم نديروا له دي تريتمون انتي كواغولون تما باش هادوك لي كايو نليزيوهم نديغراديو هادوك لي كايو سانغان اللي عنده. دونك عندنا TCA. TCA c'est bien le temps de céphaline راح لي اسمو دوكا هادي بروبليم temps de céphaline activé تما ينحوا الدم ويزيدوا له هاد لا سيفالين. هاد لا سيفالين شغل elle va induire la coagulation. une fois la coagulation هاديك ما صراتش تما الدم تاعنا راهو ناقص في لي فاكتور دو coagulation. وحنا قلنا في هاد لو كا que les facteurs de coagulation sont consommés تما الدم تاعنا راهو en carence تاع les facteurs de coagulation. عندنا la fonction rénale insuffisance rénale fonctionnelle puis organique. في الاول تكون بسبب ليبوبرفوجن هذيك ومن بعد تولي اورغانيك باسكو الغان تاعنا يبدا يتنيكروزا موش يلحقوا الدم يبدا لي سيلول تاعو يموتوا وحده بوحده. عندنا لا غليسيمي تكون في الديبي هيبر غليسيمي من بعد قلنا من قبل بلي في لافان تكون هيبوغليسيمي.
عندنا pH intramuqueux عندنا أكتر من 7.35 hypoperfusion tissulaire mésentérique. Bon رانا en acidose لا يس انا en acidose تما بسبب هذيك l'hyperlactatémie اللي هضرنا عليها من قبل. lactate hyperlactatémie marqueur biologique c'est CRP هذيك la protéine نسيت اسمها دوكا. المهم هاد la protéine va refléter l'inflammation procalcitonine IL6 IL8 C3 هادو كاع لي بروتيين نلقاوهم c'est des marqueurs biologiques de l'inflammation. عندنا لي بريليفمون ميكروبيولوجيك عندنا لي زيموكولتور باش نعرفوا كي نديروا لي زيموكولتور نلقاوهم بوزيتيف تما نلقاو فيهم لي بكتيري. عندنا بريليفمون لوكو او سي بي دي زورين سيكريسيون برونشيك ال سي ار هادو كاع نحو هاد لي ليكيد نحوهم باش نكسبلوريوهم ونشوفوا اسكو كاين بريسونس داجون باثوجين فيهم. عندنا ايكوفيون بو اي ميكوز سيل دران لي كوفيون تما نروحوا لهاديك زعما لا ميكوز لارينجيز زعما لا ميكوز تاع تاع النيف مثلا ونديروا لها شغل بروس نحو منها لي سيلول مع واش فيهم كاع لا سيلول لا ميكوز كاع نحو منها. تما لقينا في هذوك لي زيكوفيون لقينا دي اجون باثوجين تما هاد البنادم راهو اون انفيكسيون. لي سيل لي دران تما كاع لي سيكريسيون تاع الكور تاعنا كاع نيكسبلوريوهم. Donc, les étiologies. L'identification étiologique repose sur les prélèvements microbiologiques et l'imagerie médicale. Donc, les prélèvements, on va les explorer pour savoir l'étiologie, quelles bactéries qui ont le choc septique. Les données de l'imagerie médicale, les radiographies sont standards. Radiographie pulmonaire surtout. Est-ce qu'il y a un œdème dans le poumon, épanchement dans le poumon, échographie abdominale et pelvienne, tomodensitométrie, il a arrêté. Je vous dis les germes en cause. Les germes en cause sont le plus souvent les bactéries gram négatives parce que les endotoxines ils sont très agressives dans le corps تاعنا تما ils vont léser بزاف تاع l'endothélium. Les endotoxines le plus des 2 sur 3 des cas, c'est les plus fréquentes. On a les entérobactéries qui mènent les Escherichia coli, autres bactéries qui mènent les gram négatives, pseudomonas, c'est bizarre. Parfois des bactéries gram positives, surtout la staphylocoque et les pneumocoques. Anaérobie, exceptionnellement d'autres germes qui les virus les champignons et tout تما اغلب الوقت حيكون عندنا les bactéries gram négatives هما اللي حيديروا لنا هذا البروبليم. عندنا les portes d'entrée 40% sont pulmonaires 30% hépatodigestif 10% urinaire 5% cathéter تما حنا جبناهم للكور بلي كاتيتر اللي ندخلوهم في الكور. Autre peau, méninge, 5% non identifié, 15 à 20%. Et merci. Donc, j'espère que c'était utile. J'espère que c'était pas trop. Merci. Et نقول لكم في الآخر اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.